الرحمٰن الرحيم ساراهيان سچو ڌڻي جو آگو علي مان پيدا ڪئين پرت مان مٺو مير محمد شاهه بلغ العليٰ بڪماله ڪشف الدجيٰ بجماله حسنت جميع خصاله صلو عليه وآله هو سهڻو سينگار هو مبارڪ ماهه عرس جو الا اڄ سهارو صحيح رات ميان او روشن هئي قدر جهڙي سهڻي سومارا اڀريو ماهه عرب ۾ منجهه مڪي جي شهران عيدون ٿيون ميان او اسلام ۾ ادا چوڏس چوڌيارا. عيدون ٿيون اسلام ۾ الا چوڏس چوڌيارا. عيدون ٿيون او اسلام ۾ الائي اي چوڏس چوڌيارا. هت پرينء ميان پاڻ سينگاريو ٿيل ٿي هر هنڌ هٻڪارا. هي بلبل ميان او باغن اندر ڪيون لاتيون ڪه للڪارا ماڙهن جنن تي پڙهي صلو علا صدبارا مورن مرحبا چئي ڪه طوطن توارا ڪوهل ڪمريون ڪبوترن ڪيون پرتيون پڪارا هي ٿرن برن ۾ ميان او جڳمڳ ٿي الا ڪي باغن بهارا. او ٿرن برن ۾ اي جڳمڳ ٿي الا ڪي باغن بهارا. اي ٿرن برن ۾ او جڳمڳ ٿي الا اي ڪي باغن بهارا. اي تو بلهه ميان ڄائي ڀلا پرين الا او منهنجا وارث وسيلا. ها ڪعبة الله ڪنڌ نمايو طرف پرينء جي پارا مشرق مغرب وچ سوجهرو ڪيو حضرت نبيء جي نورا سج کان وڌ سوجهرو ٿي لٿي اوندهه اپارا شمس قمر ٻئي شرمندا ٿيا پسي رونق رسولا ويئي ذلت ضايع ٿي ڪٽجي ڪفارا هي ماتم ميان. او مجوسين ۾ پيو الاء ته ڪڙهي ٿيا سڀ ڪارا. او ماتم ۾ پيو مجوسن ۾ الاء او ڪڙهي ٿيا ڪارا. آء ماتم پيو او مجوسن ۾ الاء اي ڪڙهي ٿيا ڪارا. اي ته ڪوٽن ۾ اندر ڪڙڪو ٿيو الاء. او ڀڄي ٿيا سڀ ڀورا ٻيا. وقل جاء الحق وزهق الباطل ان الباطل ڪان زهوقا هڪ آيو ات آواز آ. ڏٺم هڪ ڏينهن هڪ ڪتاب ۾ هڪ نقل نروار آ ته عامر نالي شخص هو يمن ۾ بت پرست بيڪار آ سو هلي آيو ان رات ۾ منجهه هڪ ٻڙهيء مڪار آ ته پيل ڏٺائين پٽ مٿي بت باطل بيڪار آ پڇائين تن بتن ڪنا ڏيو اڄ حقيقت هي ڪيار آ. ته ڪهڙي سبب ڪرو پيائين ڪنڌ ڀر ڪپار هاء تڏهن بتن ميان او بيهي بيان ڪيو الله گويا گفتيار. او بتن بي او بيان ڪيو الله گويا گفتار آء بتن ميان او بي بيان ڪيو الاء اي او گويا گفتار. الاء او. اڄ ڄائو مڪي جي شهر ۾ محمد امين وي عزت اسان بتن جي ۽ ذلت خرارا، هاڻي ڀڄي ٿينداسون ڀورڙا ڪٽجي ڪپارا. اهو احوال آمر ٻڌي ٿيو بي هوش بي خبرا. ڏگس عشق عربيء ڄام جو ٿس گهاء اندر ات گهارا. رويو ٿو ريهون ڪري ڏي هر هر اوڇنگارا، ته من پسان اهڙي ۽ پرينء کي وڃي هلي هيڪيارا. هي مرا ميان مرا محبوبن اڳيان ٿئيم سون سريرا. او مرا محبوبن اڳيان ٿئي سون سريرا ميان الاء آء مرا ميان او محبوبن اڳيان ٿيان سون سريرا. او دمن ٻاجهه ڀريو ٻاجهائي مون ته مير محمد شاهه ميان. ارادو ڪري نڪتو گهر مان آمر سو شخص آ ته پرور ڏئي پهچايو ان مڪي جي شهر آ اد خاوند خلاصو ات مڪي جي شهر آ ته ڳولي لڌائين گهر تي گهوٽ جو وڃي غازي گوهر آ ات دانهن ڪر در تي ڪري پيو آڻيو مٺو مير محمد آ ته ڏاڏس ڏاڍي چاهه منجهان ادو دوست مٺو دلدار آ هٿ پير چميائين چشمن سان ٿي هر هر هزار آ آمر کي محبت موهي مست ڪيو چڙهي ويس خوب خمار آ هاء لڳس ميان لا لڳس سختي سڪرات جي ووء وو ان ويرا. او لڳس سختي سڪرات جي انهي ويرا ميان الاء آء لڳي ميان او سختي سڪرات جي انهي ويرا. او محمد محمد پڪاري مري ويو الا ات پس ٿيس وڃي پورا. الا شرف. هاء لڳس سختي سڪرات جي ووء وو ان ويرا ته محمد محمد پڪاري مري ويو پس ٿيس پورا ملس شرف شهادت جو جت هو سهڻو سينگارا اول هن امت ۾ ٿيو آمر شهيدا ني رکيائونس جنت المعليٰ مڪان ۾ جو آهي مڪي جي شهرا ات خاوند خلاصو ڪيو ڪن دوزخ عذابا ته باريء ڀلا روڪ ملس جنت جاگيرا فائق فيض محمد ته ڪر فضل جا ڪي ڦيرا آغا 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 پڙهه اللهم صل عليه وسلم لکي دم دم درود آء هاڻي وينداسين ميان او لا لا سڀئي ايمان سين الا ڪلمون مٺي مير محمد تي پڙهندا.